صدقاً دوست داریم. هر جایی که باشیم اتفاق باشیم، زبان شیرین داشته باشیم، با یکدیگر مهربان باشیم، دست یکدیگر را در تنهایی در روزهای سخت دست یکدیگر را گیریم. اگر مردم خلق این سیاست را دستگیری نکند، تنها یک رهبری دولت هیچ کار را انجام داده نمی‌تواند. من شکر میکنم که پای این قدر سال این خدمتی تنها رهبری دولت نیست، این خدمتی کلی مردم تاجیکستان از خرد تا بزرگی مردم تاجیکستان است که این سیاست را دستگیری کرده و این روز رسیده. من به شما احسن و آفرین یک جهان تشکر میگم. منتداری صمیمی خود را بیان میکنم. سلامت باشید. احسن. گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم که کنم حکایتی قسمت خویش، گفتم که کنم حکایتی قسمت خویش، گپ در دهنم سوخت زبان بریان شد، گپ در دهنم سوخت زبان بریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد. گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد، گفتم که کنم حکایتی قسمت خویش، گفتم که کنم حکایتی قسمت خویش، گپ در دهنم سوخت زبان بریان شد، گپ در دهنم سوخت زبان بریان شد، دنیا دنیا دنیای بی وفاست، دلها دلهای پر جفاست، دنیا دنیای بی وفاست، دلهای پر جفاست. دنیا عجب دنیایست، دنیا عجب دنیایست، هر جا کی روی عالمی سودایست،
هر جا که روی عالمی سودایست. خواه مردی مسافر است، خواه مردی فقیر، خواه مردی مسافر است، خواه مردی فقیر. درد به دلش یا به سرش غوغایست، درد به دلش یا به سرش غوغایست. دنیا دنیا دنیای دنیای بی وفاست، دلها دلها دلهای دلهای پر جفاست. دنیا دنیا دنیای دنیای بی وفاست، دلها دلها دلهای دلهای پر جفاست. بیچاره کسی که به برادر باشد، بیچاره کسی که به برادر باشد. در روی زمین چو مرغ بی پر باشد، در روی زمین چو مرغ بی پر باشد. بیچاره کسی که به برادر باشد، بیچاره کسی که به برادر باشد. در روی زمین چو مرغ بی پر باشد، در روی زمین چو مرغ بی پر باشد. دومم پری زر کنید دو در بخرید، دومم پری زر کنید دو در بخرید. ای دو دری زر خرید چی دو در باشد، ای دو دری زر خرید چی دو در باشد. دنیا دنیا دنیای دنیای بی وفاست، دلها دلها دلهای دلهای پر جفاست. دنیا دنیا دنیای دنیای بی وفاست، دلها دلها دلهای دلهای پر جفاست. گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد. گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد. گفتم وطنم دلم ز غم گریان شد، گفتم وطنم دلم ز غم گریان شد. گفتم چمنم سینه علویستان شد، گفتم چمنم سینه علویستان شد. گفتم که کنم حکایتی قسمت خش، گفتم که کنم حکایتی قسمت خش. گب در دهنم سوخت زبان بریان شد. Чтобы они домой вернули, чтобы для Таджикистана, для таджикистанцев, кто живет там, чтобы они своим в чем-то могли помогать, чем-то могли, ну, что они, вот за это вам большое спасибо. Ну, конечно, в первую очередь, чтобы было здорово. Остальное все будет хорошо. За это
надо, как вы говорите, надо чуть-чуть терпеть, и дай Бог, все будет хорошо. Дай Аллах всем здоровья, счастья. Абдрасуль говорил, вот как председатель нашего ангарского отделения общества. Я что хочу сказать, для наших студентов, которые у вас тут учатся под вашим крылом, да, что в такое трудное время мы вот организовали продукты питания, что надо всегда мы рядом. Продукты питания, ну, получается, все виды крупы, все масла, хлеб, все виды овощи, фрукты. Около 20 наименований, да? 20 наименований, которые всем, каждому студенту по килограмму хватит. Надеемся, неделя-две им хватит. Как закончится, мы всегда рады будем помочь и всем помочь. Как сказал Даврон, спасибо вам огромное, что вы как настоящие мамы, матери за ними ухаживаете, за нашими детьми, за нашими... Это будущее нашей Родины. То есть будущее России, будущее Таджикистана. Вот то, что мы хотим сказать. Спасибо вам. Спасибо вам. Хорошие ребята. Очень тяжело, реально. То есть вы посмотри, какие молодцы. То есть ребята из Таджикистана, я за них спокойно, у них все будет, все накормлены, напоены. О, какие молодцы. Это надо просто пережить. Это просто надо пережить. И я рада, что у нас вот таджикская диаспора такая активная, соотечественники наши, что вы так себя сплоченно ведете в это тяжелое время. Сердечно вам спасибо за ребята, правда. Правда, искренне благодарна. Ну, вы им сказали, вот сейчас вот эти активисты... Аспиранты бахшиши донишгоҳи техникии ҳамин шаҳри Иркутск мебошам. Имрӯз як ихтироми нек ки ба донишҷӯю аспирантҳое ки ҳамин дар донишгоҳи техникии политехникии шаҳри Иркутск мехонанд, як дастгирӣ аз тарафи созмони тоҷикон шудааст. Мана видеосед рӯзе ба ҳамаи донишҷӯю аспирантҳо тақсим карда истодем. Ташаккури зиёд ба ин ихтом. Хело аз номи ҳамаи донишҷӯю ҳамаи аспирантон ташаккури худро мерасонем ки ҳамихи ихтом айнан ҳозир ин ихтом дар порӣ, чунки шароит дар ҳама ҷо вазнин, бояд мо ҳамамо якдигарро дастгирӣ кунем, оянда аз ин балои бад баромада равем. Ташаккури зиёд. Саломат бошед. Aka, Rasul, ina olmadan bak şu. Aka, mo khati rais ozem zana katman muje, ami zana diyor hani kartoşuş adena program. Ama şunu adena. بچه‌ها سلام علیکم بار دیگر بازی ما خوابگاه با خوابگاه گشته هستیم. مردم در سعودی و روزمره در برای بچه‌ها انا با تشبث جمعیت ملی فرهنگی تاجیکان با نام هموطن با دستگیری تمام کلی برادران خودمان که امروز سرگرم شدیم، تمام بچه‌ها همون دستگیری کردند. انا حاضر نماینده‌ای یکی از دانشجویان چی بوده شما؟ صفحه نماینده‌های دیگر گروه دانشجویان خیلی بچه‌ها نیستن، همشون در تقسیم بودن برای زیستشون. خیلی ما هم با در تماس میشیم برای دستگیری کردن. بچه‌ها داخل برسونیم چی کم بودی باشه، خیلی ما در تماس میشیم با خبرتون میگیریم. اقدام خیریه مانا برابری ما بچه‌ها مانا که عبدالرسول رئیس جمعیت تاجیکان در شهر انگارس که شهری که
حاجی دوران من حاجی دوران رئیس جوانان دانشجویان ولایت ایرکوتسک در نزد جمعیت توسکو اقدام اصلا همین دو نفر قطعی همین دو برادر قطعی تمام همین سال جمع کردگیم از چند تا شهرهای ولایت ایرکوتسک برای دانشجوی تاجیکستانی که در همین دانشکده شما میکنن از آن جمله اسپیرانت همه یک جای همین اقدام تشکیل کردگیم من فکر میکنم که فکر نمیکنم انیق میدونم که دیرگان ملت دیگر این کار کردگیش نیست انا میناداری و یا روبریت ما وای کردیم قبول کردیم انا یک دهان سخن میناداری وای خصوصا گپ زنید نسبت به ما در همین وای چون دارد تلفن نوشته گیریم ما تاجیکستان روان میکنیم سفارت روان میکنیم وزارت موری انا بعد مایدا چایدا برای من چی گفتنیم؟ همین یک چی گفتنیم که نصب خونه یک دویمش قانونایی که همین رسیه هست اجرا کنتون ریایه کنتون وایران نکنتون یک دیگر حرمت خودت کلان حرمت خلق روسای خلقی چی خلق نباشد همه حرمت کنتون نقص کنتون خلق با آینده خدمت کنتون وطن با خدمت کنتون تاجیکستان با همین گفت من حاجی دوران من از سردار وایت هستم راهبری من می جوانان یک دهان بو بچه من حق نشمو نسبت من برو زندگی شما باید سیاکه میدونید که بچهای کورسای بالایی هستن میدونید که دوامی چند سال شد که ما همین دانشکده شما قطعی همکاری داریم چی که دست آمدگی خدمت کردیم دستگیری کردیم فرزندان ملت تاجیک و تاجیکستان دیگر امروز من همین حادثه‌ای که در تمام جهان و سر تمام انسانیت دنیا آمدگی است از آن جمله یگان کس از این گرفته نمیتواند و همه مشکلی دارن و مشکلی همه یک طرف با مشکلی که در دانشجویی که در خارج کشور میخوانند این مشکلات دو چند است برای همین ما راست گپ وای گرفتیم یک سهم گرفتیم سهمی اساسی من تکلیف ما بود حاجی دوران بودن عبدالرسول دیگر برادرایی که در همین کار سهم گذاشتن ما یک دهان گپ زدیم یگان کلمه گپی و نمیکنم یا امکانات ندارم گفتگی نبود من امروزه که من معرکه که ما تشکیل کردگی هستیم من همین محصولات های خوراکه برای شما دانشجویان آوردیم دسترس کردیم و یگانه از ما خواهش التماسی ما کلانسالا ما آدمایی که در همین گرد اطراف شما هستیم یگانه حرمت احترام یکدیگرتون با یکدیگر دوست بودنتون حرمت احترامی هم در وقتی خوندنتون معلمان استادان هم در خوابگاه بودنتون من روبروی که در من همین استودگرادو که چخیل میگن همون شهرچه دانشجویان حرمت احترام بین خودتون باشد بین روبرانی که در همین شما را نگاه بین میکنن و چیزی که از ما وابسته است از جمعیت تاجیکان وابسته است ما همون چیزی از امکانیتی در دست ما بگیریم با شما هم در مسئله ملی فرهنگی هم در مسئله من کمکیاری در کدوم مسئله که دست ما اومدگیم ما همیشه در قوت شما هستیم خداوند تعالی همه ما را توفیق دهد خداوند تعالی مخصوصا شما دانشجویان سلام پیام من روبریت من همین جمعیت تاجیک را زنگ زده به پدر مادراتون رسونین که ما را اومده خبر میگیرن نه از حال احوال ما خداوند تعالی همه ما را توفیق دهد من اون روزهایی که امروز در سر همه آمده است این روزها پس سر شوند و همه ما ساک سلامت باشیم خوش خرسند باشیم تین آرام باشیم آمین الله اکبر